مدحونا سوماليان ايا مقعابي حمنا صوت دياريا اسلامركا السنة دمايستر دونا هشيسكي دحمري دولدها سوماليان ايو ايتوبيا حدبا ارنتاسي ايو تلفيش كساهن وقصمي دونا فلاقين كوبان وحانا ايقلغيب غان دونا قدوميا تلفيش كساهن احمد عبد الرحمن حرسي هيلو وقهرين كسود وينيا حمنا هن مدحونا مقعابي وقهرين محين كوغني aad baad mahadsan tahay maxamed xasan xubnahan ku digay madaxweynuhu magacaabay oo markii hore hawlahan iyo gudagalaya waxaan ku ognahay in taymka soo baxday ee la shaaciyay iyo waliba in kala qarsoon oo ku jirta gudigan sidaynu wada ognahay waxa la yiri waxa gudoomiyuhu ah safiirka hore ee dalka imaraadka iyo dalalka kenya iyo imaraadka labada dal soo hogaamin jiray ambassador bashe awl haaj cumar waxaa kaloo ka mid ah ambassador Bashiir Good waxaa ka mid ah Maxamed Cismaan Fadal oo nin siyaasi weyn oo wasiirka qorsheynta Soomaaliland xilliyadii hore soo noqday xilligii Maxamed Ibraahim Ciigal xisbiyadana jooyay waa ka soo qabtay waaweyn waxaa ka mid ah isagaan qoraalka halkan lagu soo diray Maxamed Faarax Xirsi oo ah maxay ahayd gudoomiyaha agaasimaha akadeemiga nabadda iyo horumarinta Soomaaliland laakiin liiska soo baxaya ku jira laakiin ku jira gudiga waxaa ka mid ah maxay ahayd ambassador Cismaan Jaabid Max oo isna liiska soo baxaya ku jira laakiin gudiga xagga dambe ka soo gelaya waxaa ka mid ah ragaasi Ibraahim Cali Yuusuf waxaa ka mid ah Maxamed Axmed Askar waxaa ka mid ah Cabdullaahi Daahir Nuur waxaa kamid ah kareeq qanaamaal Cabdullaahi Awl Cali oo iyadoo la taliyay dhinaca sharciga madaxtooyada Cabdullaahi laftiisu waa la taliyaha dhinacyada sharciga arrimahaas wasaaradda arrimaha dibadda Maxamed Axmed Askar isagoo waxa weeye isna nin aqoon yahan iyo sharciga qaar isugu jira oo maxay ahayd Ibraahim Cali Yuusufna waa hooyo sharciga dhamaantood maxay waa siyaasi weyn dhamaantood waa qaarkood waxay ka soo shaqeeyeen dalal badan oo adduunka ah waxay yaqaaniin qawaaniinta caalamiga ah iyo sida laba dal oo heshiiskan oo kala gelaya ay u wada shaqeeyaan waxaa jira ilaa 4 xubnood oo technical committee oo saddex ka midna ay ajaanib yihiin sida wararka Sun TV u helayo oo iyagu qaarkood maritime trade-ka iyo badaha ay ku shaqeeyaan wax badan ka yaqaaniin oo shuruuc bartay oo dhinacaas qawaaniinta caalamiga ah wax badan ka yaqaana iyo sida maxay ahayd basiska oo kale dalal hore u wada galayna qaarkood la soo shaqeeyay ama maxay ahayd MOU-yadooda ka hawlgal marka gudigan imika madaxweynuhu magacaabay waxay noqonayaan gudi diyaariya MOU-ga waxa gudihiisa ku jira iyo inaga MOU-ga markiiba wax la soo booday Soomaaliland iyo Itoobiya ixtiraafiso Soomaaliya oo 20 km siisay Itoobiya oo isla markaana ay base-na siisay intaas aan marka la gudbiyo laakiin MOU-ga waxa gudihiisa hoose ku sii jira iyo inay heshiis u beddelaan ayaa gudigan looga fadhiyaa shaqadooda berri bay bilaabanayaan berri ay shaqadoodu si toos ah u bilaabaysaa safiirada oo iyagu maqnaa qaarkood ay taxalay bay yimaadeen shaqay bay qariibaateen Bashiir Good oo kale iyo maxay Cismaan Bad Maax oo kale isna xalay yimi laakiin mas-uuliyiinta kale way joogeen maxamed Cismaan Fadal oo kale marka waxaa gudigan waxaanu ka naqaanaa waa dad maxay ahay aqoon leh aqoon sharci leh aqoon xidhiidh caalamiya leh aqoon siyaasadeed leh aqoon bulsho leh bulshadoodana waxba u qarin karayn waxa meesha ku jira fanaanka keeni kara waa heego naasan tahay gudoomiye ee gudi waa gudi balaaran waxa la isweydiinayaa gudidan balaaran shaqadoodu ay qaban doonaan maxay noqon doonta ama shaqadoodu maxay tahayba shaqadoodu waxay noqon doontaa MOU-ga madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi iyo ra'iisul wasaaraha dawladda federaalka ee dalka Ethiopia Dr. Abiy Ahmed ay adsaab ku wada saxiixdeen MOU-gaas inay maxay heshiis u rogaan oo frameki frameworkkiisa ay ballaariyaan isla markaana nuxurka ku jira ay heshiis u dhigaan waayo heshiiskan waxaa ka sii ratibmaya qodobo badan baa ka soo dhex baxaya oo hadduu yahay political qodobo siyaasadda ku taxalluqa qodobo dhinaca economic iyo dhaqaalaha iyo wax isdhaafsiga ku qotoma qodobo socialka dadka integration-ka isdhexgalka dadka iyo bulshada waxay ku kala ka faa'iidayso heshiiskan qodobo ka midaba imanaya waxaa imanaya security-ga iyo qodobo jir ammaanka wax isdhaafsiga ciidamada tababaradii maxay ahayd ciidamada say maxay ahayd xuduudaha sida ilaalintooda sida looga wada shaqeynayo haddii badda wax la isku yeesho badda markaasi waxa ka soo gala sidii loo wada ilaashanayay marka afarta qodobo kala ayaa meesha imanaya waxa imanaya kale maxaa gudihiisa hadhow faa'iido ka iman kara amaase khasaare ka iman kara haddii dhinaca faa'iido kale laga eego economic-ka marka la eego dhaqaale ahaan marka Ethiopia kadib barbarta oo aan isticmaalayna xadiidkii tareenka kale ay samayso isla markaa ay soo socodkii wadooyinka kale ay ka qayb qaadato lacag badan oo maxay ahayd malaayiin dollar ay xagga horumarinta ay geliso Soomaaliland saasoo kale dhinaceeda wixii marka electricity-ga Ethiopia oo jaban uu dalka soo gaaro marka maxay ahayd waxyaabo badan marka shilaabo shidaalka laga soo saaray gaasta oo gaas dabiici ah oo aad u tiro badan Ethiopia ay leedo oo markii hore xilligii China ee Tayriyala iyo
يدولد السيلانية يتوب يدولد سحق القرين يهدو فيسو إنه مكدوب ينا الله بلابية دكدة أقودوي أدست لسك أقودوي أي دكدة بربرات هاي تاسو كلا يتوب يري صورا عين كرتو تنبوين كيدا رود كاس محايا هاي دي لين عن دولة دقان كرين عباري صو ماري كرتو وحاسو يضو محايا دي كفا يتنى سيحشيسكو كلا إن محايا دي سومالي لان وحي أي سين شرتي هوريا لين عشتوشي الكاريما بشادو كلا وحبرشادي عافيماتكي إما كوا دكتو شاني يتوكا بشو بريا ستيتك أردي وهري أبت سومالي لان فرتمك عنو بحا أي توب يصير إنجي مكانيك إنجينير تكنيكال إنجي إلكتريك إنجينير برايم إنجينير كمبيوتر إنجينير وهي ما صار قبل أربعين لقى صار حولي لا صار تين هلا كسي تيني أي بحاي هلا ندوي يصير إنجي تلا بقول بقولي كنت أنا أرتدي وعاف مات كي إنجينيرين كي يوم حيدا سياسة دي دقالي سو برنشري تروح برشة دي يو سكول شبيه دي بحين شرتي توب يوكل الشيء سكول كل مركب دعو إنه كرضا أي إيمان كرتا إنه حسوي دارس في أمانك كود الشقين تي أمانك اللي طب برب ضم بيسراكيش يعني إذا ما دينا يتوب يسين شرتي أو دكوا سوق الله الكرسي من عيفيشن كوك الله يمكن كرتي وحياة بها كتاعن أو إن أنا عيت إن سكول كات صعبة عند بولي إنستيوت إن عيفيشن أو كله وحتى جا أرتي أقول تظهر الصراحة صحيح ماتا وهو ده ما ملكي دي إير سبيس ما ملكي دي يمكن أنا قارك مغيّن قارن دواني أنا أي بحية واسو كلا إيرا إمانة واحد مركا يدو إن إيرا مش كوجب تا مركي بقى حشيس كان مركي مي ده واحد ذاتك جل جلي بيس كا هو ده يده إن بطل يده لما بحين كرا ويلا ده صومالي هذا كتسي مركا كواسو كلا دي حاجة ده ما يمرأي مركا كوني أي صهر وحيف أي ده ذاتك وجبتها واحد غني يعني استاف سكا كناسي ويتوبيو كلام مركي دكتي دي, دي بربرة استعماشو وأدي مك أوك تيتوبيو سرد ولبا GDP جد سديت بكرة صوكة أيد وحلاقي يا باي إمك وحوجي شراء محايا هذي إن سداي أقشي سي إن لابد أكون يكنتك أي كم يدوه تكنتك تلا أدونك ودق على هوي أفريقيا وادلك ستحادي ودق على هوي اللي محايا هذي إمك شراء بركا وحوض قيب سجى يو حوض قاب سجى أي كلي إن قدي جنتي أي كصور حصاري يعني هلك إسلامك هانته إن وحد تيجي وحكا أركان من ماذا قدي هشيسك توانا من قوين هنا وانا نوم بوادرينا ركح حلاقي يا بتيني نينا عونا سنيو نينا عايسلي وحبك كي مزونا إني لفقران نحن نتوح وصاح وشيء وعدد أرين تكبه كرا سو الشقيه وادرينا أدلو كل سوين هاي إن عدك استودع مركزي أرين تعد إن يجو توح ك كقبطنا محيدي كلي والله قال هذا يا والله ويا جودي أنا وحكي مديهن ويا ولي بجودي أنا يهين جودي هير سماي لانو ده نو سكتشي روان مين قال لك صور أبسطار سو بدن يشرعية قانو مركا إن وح وحياة بح كل حجرا أنت كل كوا أنت هسين قريان صح وها جودي مي سال سعته هشيس كان مركي وصاب العام إلا إمكها تدخل سياب كله دون بيجو حليان بالمركي إنه أجنو فائدة داس هشيس كان كتشرتا إيه خطرتا كتشرتا محيطاي إن هرت هالشيء كان إن وحى كقيل سيادتك إم يوجا حتى عدة دولة كتشرت أي عدة أي عطى يسي أو أي ولا هذا الشيء قف كتشر حتى يمكن هذا ويدسان إذا بحق جزء كتشر وحى يكوك هامد إن كان كامل إنت عسنا حتى ما لحد دولة تقارب بدل مشترك ورئيس توحيد إنت وحب بدك كمية أوجين وحى يدتك وش يعني قلنا مشي وما دلوا ويشرح كرين لكن يمكن واحد مقطع يوحى فرفر ميانا وشرح كرين مركا خطرت مركبة دتك وأيدا دريمة وحى هيد إن المركبة دوب النقدان كنت سنة فرت سنة صوت سنة يعني لحن سنة طب النقطان أو الرمي هي أي هذي ضمبيا بسوري صح ومركه واحد نفسي يدق عليها يعني ما بلش هذا يو حصل مي وين مركبة لقصوا بوضوط احترافك يطبطة وبيس كمركبة سنة يمرق تكلت السومالي لاني يتوه بيد على هذا كان حيسامي شرته السومالي لاني يتوه بيه شيء ونعكس بقول قد بكسر الحي دوحي هراء ودعي وهالكود صح سنة سنة وحي كمل سنة سنة جال سومالي هذا يتوبي ويرتو نور سومالي معنا جمع قنطي في مكان سومالي لان سبب إمكاء ما هي ذي دلوقتي خوخ يلا إذا حضر ما هي ذي خلاف ودي كاتل السلاح ما هي ذي دل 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 أم هي ذي شنو يتوهم ليين قاري والسومالي يبغى ذي يتوبي يكونون يقال ده ده السومالي ده قاري بكونون مركا ما هي كويس علاج يقال بقول كل ده هالكي سنة سنة يعني في الحكي أو قبل ما هي كويس علاج هو قانون هاي تاريخ ده علاج والمسود توبية هذا قرار يصير ده كان سومالي ده سومالي لعبة عد كور استاجي سيمي شرين لكن وحى إنك وطنيتي هني دول نبدي هني ندعم كينا سن أيا كانت عد ولا بين الشروع ده وهو كذا سنة عالمي صح من على سومالي أنا محيدي كنت واحد مدائن
وكل عايم حالي شهور أربعة مركي واحد صباح وحي وفيلي نحبه إلا صمرة نحب الصمرة إلا صمرة مركا إن إذا لفتي هذا ده دقيقة ترى كل شيء قرادة نويني إحدى إن إذا لفتي إنه ده وين إنه أكثر لوك ويرا دين عيو الله في السماء سوي لو في صدايو وحبذا ل لدرس عيو وحبذا الله يسقى إلاني عيو إن هذي واحد تايم حاله هذي يعني كيلو كذا دون كل نبأ وح كلا كريستا ترى البدر ما دون كابا بعد كده كلا كريستا أو نور كلا كريستا أو لكن ده شرعيا بعد الله ما كونا فقدها لكن ومحنو صعب شو هلق آدم شرعيا كانوا مركا وحي خطرنا إلى إلى جاي لعيان وحي فائدة إلى المدة وصبرنا كان مركا واحد مهنا إلى المدة صف عنه والله لا تعرف عنه فرانا وتفرانا وصبرنا لكن وحنو إنه يتوبي سمعنا حلو ونعكسن ليهين المحيط واحد بدل كده حيان واحد بدل وداعان إلى تجان وداعان إلى حدود وداعان إلى محيط إدول بيس إدول بيهين وحي مركا إيه يلا يلا بتشيل معي وإنه ما طول ما تسوق صعط الله فائدية والله فائدية خيرات كده يجون محيط يدب بقول لا تمرين ويني هل كانوا حكف فائدة استان إنه قلنا يجا إنه كف فائدة استان وإحنا كل فائدة نبغى نلعبه حمل كتما طقير نقدر ويبريه روح الواحد من تريتو بيهم فائدة أيون كينه أقل أفر بقول مليون أي ونرجع قرار محيط أفر بقول مليون دولار إنه كبيحنه إنه محيط خلاص كسيب سنه إنه ملحد يعني كلهم كنا إلا يسكتها وحاس تمر كسيش روح الله وشرعينا اللي ما نعوي فائدة كسر قشة وأنا نعوي فائدة مكا تدفع فائدة وحول قبس جيو إنه محيط دوي نوفرنت إن الإلكتريسيتي شبه هش الله يكرمك وش قينا بشي بقول لك طور نجاك قاضي مكو سنتين نقطة صح وهل كده وفائدة مكو فائدة دلوقتي بدنا نصايد الحين لأنه يجيران بدرس كه مكا فهمتي إن دم محيط لو نفير صدق وحيق وناك كل شيء لقى صار حصاره وحيق ماني كل شيء لقى صاره وما دلوقتي يعني صح إنت صار سوكم